እፎዋልክ ጽዮኒ እግዚአብሔር ሰባ ፈዋልኪ እግዚአብሔር ይሰባህ መኑ ውእቱ ስምኪ ስሜ ጽዮን ውእቱ መኑ ስም አቦኪ መኑ ውእቱ ስም አቡኪ ኦኬ መኑ ውእቱ ስም አቦኪ ማዕሾ ውእቱ ስም አውያ خندك فلي خكلك خميلي كلك اسفنتو كفل ውእቱ ዘትመሃሪ اسفنتو كفل وقتو زي انت تمهاري ሳድሳይ ክፍል ውእቱ ዘትመሃር ናፍቲ ልሙድ ዘረባና ናብቲ ግርኛን መለስ እሞ ካብዝን ላዕሊ ዓቕም ዘለኒ ይመስለኒ ጽዮኒ እንቋዕ ደሓን መጻኺ እንቋዕ ጋሻና ኮንካ ከዓ እሞ ሳድሳይ ክፍሊ ተምሃሪት እያ ኣብ ማሕበረሰብ ዩኒቨርሲቲ መቐለ ኣብ ኣሪድ ካምፓስ ዝነብር ኣብ ኣኽሱም ብ2006 ዓመተ ምህረት ተወሊደ ኣብ 5 ወርሒ ኣቦይ ኣብ ኣሳ ስለ ዝሰርሕ ዝነበረ ናብ ኣሳ ኸይደ ካብኡ ኣብ ኣሳ 5 ዓመት ፀኒሐ ናብ ኣኽሱም ተመሊሰ ሕዚ ድማ ኣብ መቐለ ዳርጋ 5 ዓመታት ገይረ ኣለኹ ትግርኛ ናብ መቐለ ምስ መጻኺ ዲ ክብደንቢ ክኢልኩ ዋላ ኣብኡ ኣብ ኣሱሳ ከለኹ እውን ትግርኛ ትኽእል ነርኪ ኢኺ ኣይ ናብ መቐለ ምስ መጻኺ ብደንብ ክኢለ እምበር ኣሳ እኳ ይኽእል ነይረ ወለደይ ዋላ ብትግርኛ ይዛረቡ ነይሮም ድዮም ግን مسمع يسمع يا مزراقنا يخلنينا أمارنا يخلنينا تزارب وني خجز أم حارنيا وانت خلي إخي تجرنيا وانت خلي إخي إنجليزية خم إخي يمكن ذرة خلينا نشتي خندي عمت غير كله خموت مرت كابتن مهاريو زجمر كله كاو شو مونت عمتيو شو مونت عمتي جميرك ساحزي كاو أما أخل عندها ماركو قال كرمتي مولو كل جزء زي كونس جن أو كرمتي أو عرفت جزء مستمرتي قالونا يكون أو عرفتي أو كرمتي مهرونيرة أو شو مونت عمتي جميرة أبي بتصح كلها أبي ناي بركي اختزلق حزي كم من تاي جميركي أبي بتصح كلها ما جمرة كل جزء جايز نخدمار ها جايز الكات جمرة لها مخليته ها جايز ها كم مخانا لا كم مخانا تفلت قال لك كم جمرة كأو ها جايز تماهيرة بدحريو قطر ساتنا جايز تماهيرة ملك تهانس أنبيوه كأو وانجيل يوحنسون أنبيوه يو بجايز بورد نواب بنواب ثلاثة عينات نواب اللو أو وانجيل يوحنس أنبيو مالتي جن وانجيل يوحنس ترحون يكون كالوت وانجيلاتون وانجيل ماركوس بهاللو 4 وانجيلات اللو ساتون أنبيوه يوميا كأو بدحريو تجهز قانق عن فلات أبوي مجمع زمهرني مراحل زباليو كندسم ويدما برونانس كندسم زبالو أميرني نساتهم دما بجهز أنا نهنا أنت أنتي أنتمو أنتن وأتو يأتي وأتومو وأتوني بهالو أنا مالت بتقدرني أنا مالتيو بجهزون أنا يوم نهنا دما نحنا مالتيو أنت نسخة أنتي نسخي أنتم نسخاتكن أنت نسخاتكم أنتن نسخاتكن وأتو نسو يأتي نسا وأتوم نساتهم وأتون نساتن حيزي أو زمرهان زلعلن زي اللعلنو تجهز نواب ورد نواب نواب نولو نزيد طعمنا مهناتو زلعل تخوين نلعلو عند زي اللعل دما نخينا العلي يستعملنا تاي مالتي ملعالن زي ملعالن حزي وقتو نخنبل وقتو ينانبل بر وقتو عينبل نلعلو لنا مالتي وقتو نبل وقتو نلتقينا جن وقتو عينبل وقتو ينانبل نلعلوس وقتو ينانبل وقتو نوحطو مالتيو نوحطو تزرباب قلقليو خا نوصو هو قلقليو يوصح قلقليو خا نوحطو مالتيو كاوزي بتمرت خاطفلطو تمايركا جئز نواب ورد نواب زبل اسو تفلت كخاز تفلت جئز دما قدن اسو تفلت ألكا جئز نواب ورد نواب زلو سوم قدن كتفلت أملكا بدحري دما مراهيان زلو قدن زوم كند سمات ويدما برونانس نولام قدن كنفلت أملنا أما علتو تنبوت له وانجيليا تنبوت له ترجمي نجرن ياو قالت ندحرق زق قالت تحدش الناس إزاي مالتي ولا ما يترجم له
ስለዚህ እዚኦም ኩሎም ኣብ ክረምቲ ኣብ ናይ ዕረፍቲ ሰዓት ከ እኽትመሃርዮም ማለት ካብ ትምህርቲ ክወፃኺ እወ ሕዚ ግን ኩሉ ግዜ ዝመሃረ መዓልቲ ኩሉ ግዜ ይመሃር ሕዚ ትሽምድድ እዮም ማለት ይኸወደ እቶም ወንጌላት እቶም ገለ ኣብ ርእስኺ ሒዝክዮም ማለት እወ ሒዞ ኣይ ኩሉ ግድልኩ ትሽምድ ይኮነን ኣናዋ ተፈሊጥካ እኹል ዝኾነ ሰብ መፂ ሕዚ ብቋንቋ ግእዝ ከዛረበክ ተፈቲኑ ንኣብነት ካህናት ኣለው ኣብ ዓድና እወ ምስኣቶም ብደንብ ዲኸይ ምዝርራብ ትኽእሊ እወ ከም ቋንቋ ሙሉእ ብሙሉእ እኳ እንተዘይከኣልኮ ግን እወ ካልኦት ረፍስ ትሰምዑዮም ይኽታይ ይብሉ ከም ዘለው ትርጉሙ እንታይ ማለት ምዃኑ እወ ኣብ ትምህርቲ ኸይ ካልኦት ተፈላለዩ ዓይነታት ትምህርቲ እውን ኣለው ትመሃርዮም ኣብ ስሩዕ ትምህርቲ ማለት እዩ ብጎኒ ከዓ ዝትመሃር ለኻ ሓድሽ ይዚ እንታይ ጠቒሙኒ ትብል ንትምህርቲ ክታይ ሓጊዙኪ ይሕግዝ ዶ እኳ ኣብ ቤተክርስትያን ሕዚ ኩሉ ተኣምር ዘምህርዎ እንቶም መመናን ዘምህርዎ ኩሉ ብግእዝ እዩ ካብኡ ንዑ ንክሰምዕ ጌርኒ ነኒሸ ክሰምዕ ጌርኒ ኣብ ከይዲ ዋላ እንተሃለኹ ግን ክሰምዕ ጌርኒ እዩ ክኽእሎ ክፈልጦ ጌርኒ እዩ በቃ በላሕ ክኸውን ጌርኒ እዩ ፈጣን ክኸውን ጌርኒ ፈጣን እዩ ዝገብረካ ፈጣን ክኸውን ጌርኒ እዩ እዚ ሽምደዳታት እውን እሱ እውን ብደንቢ በቃ ብሓደ ግዜ ክሽምድዶ ይገብረኒ ስለ ኣብ ገዝ ቋንቋ ስለ ትሽምድድ ካብኡ ክሽምድድ ተለኹ ኩሉ ግዜ ትሽምድድ ተለኹ መቼም ምሽምዳድ ቃና መለኽ ኮይ ኸይድ ሞ ካብኡ ኣብ ትምህርቲ ስኮላ እውን ዝኾነ ነገር በቃ ክሸምድድ ተተባሂለ በቃ ብፍጥነት ይሽምዶ ስለዚ ንኸምኡ እውን ጠቒሙኒ እዩ ጎበዝ ተምሃሪ ዲኺ ክንደይ ክትወፂ ጎበዝ ያዋ ግን ዝረዝረ ቀዳማይ ካልኣይ ኣይሓልፈንን ኩል ግዜ ቀዳማይን ካልኣይን ክትወፂ እወ ዋ ጎበዝ ኢኹም ሞ ብጣዕሚ እወ ብዙሓት ቆልዑ ናትክ ዕድመ ካብ ግእዝ ወፃእ ማለት እዩ ግእዝ ናይ ቤተ ክርስቲያን እዩ ስለ ዝበሃል ብዙሕ ግዜ ንስኺ ብኸመይ ኢኺ ትቕበልዮ ነዚ ግእዝ ማዕሾ እንዳገደደክ ዲኸ ትመሃሪ ዋላ ደስ ይብለክ ኢኽ ትመሃርዮ ከለኽ እንዳፈተኽዮ ኢኽ ትመሃሪ ኣነ እንዳፈተኽዮ ዝመሃር ብጣዕሚ ደስ ይብለካ ግእዝ ተጀሚርካዮ በቃ ይስሕበካ እዩ ደስ በሃሊ እዩ ኣቦይ እውን ካሜራ ክብለ እንተሎ ኣብዚ 7 ዓመት ገለ እንዳሃለኹ እሺ እንዳበልኩ ፀጥ ይብል ነይረ ሕዚ ግን ካሜራ ኪሉ ጀሚር እንዶ እሺ ለጀሚረ ካብ ምስ ጀመርኩ ግን በቃ ብጣዕሚ ደስ በሃሊ ኮይኑ ፀኒሕኒ ደስ እንዳበለ እንደ ዝመሃር ኩሉ ግዜ በቃ ብጣዕሚ ደስ ይብለኒ የሕጉሰኒ እዩ ምስ ኣቦይ ክዘራረብ ምኻለይ እውንስ ደስ ይዝብለኒ ኣብ ገዛ ሓደ ግዜ ብግእዝ ኢና ንዛረብ ዝበዝሕ ምስ ኣቦይ ማለት እዩ ካብኡ በቃ ብጣዕሚ ደስ ይብለኒ ካሜራ እንተለዉ ኣዴ ክትኽእል ድያ ግእዝ ኮላ ንሳ እውን ሕዚ እኳ ኣብ ከይዲ ምምሃር እያ ዘላ ትመሃር እያ ዘላ እምበር ኣይ ብደንብ እኳ ብደንብ ዝሮ ትምኩር እያ እሞ ክትሓሚዋ ተደሊኹም ክልቲኹም ብግእዝ ዲኹም ተዋግዑ ማለት ይቕልደክ እየ ዘለኹ ምናልባት ዝኾነ ነገር ተደሊኹ እሽ እምብለይ ከይትብለክ ምእንታን ብግእዝ ክተዛርቡ እዮ ንዕኡ ማለት እዩ ሞ ትፈልጦ እንድያ تفلتنا تسمعكم يا اوكي يريك يا حدا كزي زخونو اكتيفيتيات كتغبري سايكل تزوري ريك يا زحقسك ነገር ካብ ግእዝ መምሃር ወፃ خالق زحقسك እንታይ እዩ دعي لك قلت سايكل نعمت سايكل تفتوي يخوا هو يفتي درو سايكلون طعمي دس لاني حس سايكل مزوار دس يزلني مشات حيزه يوطا يشكركر امي دس لاني سايكل مزوارون زمارت كون دلي حزيك ماري ناي مزاموران مخان مالتي مهار لكم طعمي دس لاني مزاموران مخانون لذي سون كون دلي طعم صبو مسعبه ختاك تكوني اخت دالي صيون انا مسعوخو بايلوت كون زلي كاوغن زيت قار ነገር ጎና ጎኒ መምህር ልሳነ ገዝ ቋንቋ ገዝ ከውን ደልየ ናይ ቋንቋ ገዝ መምህር ከውን ይደልየ በቃ ኣብ ኩሉ ከስፋሕፍሖ ይዝደልና መምህርኩ ኣነ ነቦይና መምህርና በቃ ኣብ ኩሉ ክነስፋሕፍሖ ቋንቋ ገዝ ብኩሉ ዓለም ክስፋሕፍሖ ይዝደሊ ቀንዲ ግን ኣብዚ ናይ ዋዕልና ቋንቋ ኣብ ትግራይ ኣብ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ኣምሓራ ኣብ ኩሉ
ክፈልጦ ኣለዎ ምክንያቱ ናይ ባዕልና ስለ ዝኾነ ክንፈልጥ ኣለና ግእዝ ቋንቋስ ክንፈልጥ ኣለና ክንፈልጦ ስለ ዝግባአና ጎና ጎን ድማ ናይ ግእዝ መምህር ክኸውን ይደሊ ንምንታይ ኢኺ ፓይለት ትኾን ትደሊ ፓይለት በቃ ብጣዕሚ ደስ ዝብለኒ ኣብ ኣየር ኣትየ በቃ ከሽከርክ ራስ ደስ ይብለኒ ኣየር ክሕዝ ብጣዕሚ ሓሪፍ ብጣዕሚ ፅቡቕ ደስ ይብል ትኾን ኢኺ ትፈልጥ ኢኺ ወደ ዝደለኽዮ ነገር ምዃን ትኽእል ኢኺ ማለት ጠንኪርካ ምፅናዕ ጠንኪርካ ምስራሕ እዩ ዘድሊ እምበር ደለኽዮ ክትኮን ትኽእል ኢኺ ዝእግደክ ነገር የለን ኣብ ማሕበራዊ ሚድያ ብዙሓት ሰዓብቲ ኣለውኹም ብፍላይ ኣብ ቲክቶክ ኣብ ፌስቡክ ተንብብዮም ዶ ቶም ርእቶታት ኣብኡ ዝመፁ እንታይ ይብሉኺ ብጣዕሚ ቀፅሉ ይብልኒዮም ዝበዝሕ በቃ ብጣዕሚ ቀፅሉ ፅቡቕ ኣለኺ ቀፅሉ ቋንቋና ክንፈልጥ ትገብርና ኣለኺ ቀፅሉ እዮም ዝብሉኒ ዝበዝሑ ማለት እዩ ኣብ ቤት ትምህርቲ ኸ ኣብ ቤት ትምህርቲ ክትከድ ከለኺ ኣብዚ ዝረኣዩኺ ሰባት እንታይ ይብሉኺ ብጣዕሚ ዲኺ እዚኣ እኳ እዛ ግእዝ ትዛረብ ቆልዓ ገለ እንዳበሉ ክሓሚሉ እውን ይሰምዖም ሓደ ሰባት ክሓልፍ ተለዉ ማለት እዩ እወ ስለዚ ፌመስ ኢኺ እዋ በቃ ዝረኣዩንስ እዚኣ እያ ትዛረብ እንድሕር ዝሪኦም እንተኮይኖም ብቲክቶክ ወይ ብፌስቡክ እዚኣ እዛ ግእዝ ትዛረብ እዚኣ ዶ ትመስለካ ገለ እንዳበሉ ተሓልፉ ተለዉ ይሰምዖም እየ ሕዚ ድማ ሓደ ብመንደርና ዝሓልፉ ሰባት በቃ ተፋሊጦም እዮም ሰላም ይብልኒ ኩሉ ግዜ ብቲክቶክ ወይ ብፌስቡክ ሪኦምን ማለት እዩ ሰላም ይብልኒ ኩሉ ግዜ ኣነ እውን ሰላም ይብሎም ካብኡ ኣቦኻ ድሓንዲ በቃ ሕዝ ርክብና ፅቡቕ እዩ ሰላም ንበሃልና ክሓልፉ ተለዉ ኩሉ ግዜ ሕጉስቲ ዲኺ ብኸምኡ በቃ ትፍለጥ ኣለኽ እኮ ብጣዕሚ ኢኽ ትፍለጥ ኣለኽ ማለት እዩ እዋ ብጣዕሚ እየ ሕጉስቲ ኩሉ ሰብ ይፈጥን ዘሎ ብጣዕሚ ሕጉስቲ እየ ቆልዑ መሃርና ገለ ይብሉኺ ዶ መሓዙትክ ንኣብነት ከምኡ ምዝራብኪ ገለ እንታይ ይብላኺ وخمي غير كفليت كيو جلس خمي غير كي أبو خدم يركي ولا كابو قلعة خي جمير كيو خمي غير كفليت كي زبال كل كده أنا عندما أبو يزمرني أبو يسلز فلتو أبو يمرني ولا مالت تفلت إيه هو ده قدم هتاون تخوينا بنهنا عدمة مالتي بن تاي جبرنير بيت كريستيان خيدنا إنا نمهرهم نير نازياتهم أكرمت خرمتي بيت كريستيان نخيدمو كاو هاجز جميرنا كله وداسي مريم كله نمهر مالتي وحدون قال جميرة أمنا قشي جميرة نيرة زي هاجز النمابة أو يا أنديويا كاو أبوي دما يسمعني كل جزء مسمى تاخد هاي تماهر كيبلندو ينقرون نيرة كاو زي بدن بي همس فرقتكم مستردة كاو ناو كالي قاتلو مالتي حزق عبد ساعات زي خوينك بزح تماهر كلها خزوقان قاودا مستقرنيان أمحارنيان كتاب نتصاصريه كلخي أمحارنيان تقرنيان بدن باختزاربي أمحارنيان ونس معرة تقرنيان بدن باختزاربي هو جئز خلاكم ودي خطوان زلخي يقل ما أينا يقلل سلستي أم كتر رأيهم كلخي أينا يقلل ويك أينا يخبيد ها هو قليل قنقا جئزيو تعمي قليل جئز كاسلستي أم قنقا جئزي زقللا زخبر دما تقرنيا مجمرة بتعمي خبيد النيرو تقرنيا أمرنيا حشو تقرنيا بتعمي خبيد نهزانات ناتك عدمة أو عدمة خزلو هزانات قانقا خمهارو نزداليو نعمنت قانقا جئز كمهارو يجاليو خونمو كنك أي فرحو خبيد سلاز خونه ويدما أي زيناي بيت كريستيان طرح قانقا يولو قال دما أبيت كريستيان كيدوم سلا زي سمعوت قانقا جئز دقاقي ممنا بيت كريستيان مخادوون زي يداليون علو نزي تأخت مخيوم نسخي أنا نهزانا سولوم قانقا جئز ناي بيت كريستيان طرحي سايكونن قدم أخصو معيوان زدكم زنورو زرارو زنورو سلاز خونه قانقا خمتي تقرنيان واقع عزلنا قومو قانقا سلازيس ناي بيت كريستيان طرح سلازي كونه قليلون سلازخونه كمهارو ولوهم ناي وعلوم ناي عدوم كمهارو لوهم ناي وعلنا قانقا سلازخونه قانقا جئز كنمهار لنا كلنا خبيد يزولو تخوينهم تعينت ميلات نقريهم أقل انتان كلهم دو توليلهم نخلهم دو زحقزهم تعينت ميلات تقوم توليهم سخت تقام كله كتفتو يوزخال كله ميلان تايو تبيدو يكونن
ቀሊሉ ምስ ትግርኛና አማርኛን ክነጻጸርተሎ ቀሊሉ ካው ግን መጀመሪያ ንመሃር ዘለና ንዋብ ንመሃር ዘለና እሱ ተተማይርና ሁሉ ይቀለናዩ መራህያን ውን ዝባሃሉ እንተ ፈሊጥናዮም ቶም ክንዲ ስማት ፕሮናውንስ ዝባሃሉ እንተ ፈሊጥናዮም ቀሊሉ ንዓና ቀሊሉ ዝኸውን ማለት እዩ ስለዚ ብከምዚ መንገዲ እንተ ተማይርና ሃግእዚና ጀሚርና እንተ ተማይርና ካብ ማእኸል ጥሪልና ቃላት ጥራሕ ምፍላጥ ዘይኮነ መጀመሪያ ቃላት ክትፈልጥ ኣይኮነን ዝግባእካ ሃግእዚልካ ጀሚርካ መልእክተ ዮሐንስ ወንጌል ዮሐንስ ድማ ብሰለስተ ዓይነታት ንዋብ አንቢብካ መራህያን ክትፈልጥ ኣለካ ስለዚ እዚ ተፈሊጥካ ቀሊሉ ይኸውን ማለት እዩ ትግዝ ጽዮንዬ ብጣዕሚ እየ ዘመስግን የቀኒለይ ከመይለ እየ ብግእዝ ከም አኽብለክ ዝኽእል ሕዚ ጥቃሴ ባኪ እህትየ ወይ ድማ ወለትየ ጥቃሴ ባሃኪ ጽዮንዬ ኣነኒ ጥቃሴ ባኪ እህትየ ጎበዝ ብጣዕሚ ንፍዕቲ ኢኺ ቀጽልሉ ከይተቋርጽ እየ ኢኸ ሽለ ፓይለት ምስ ኮንክ ከዓ ክንራኸብ ኢና